السلام علیکم، میں ہاں محمد عمران تے تساں ݙیہدے پئے وے عمران سرائیکی چینل۔ ناظرین، اڄ اساں اپݨے کھیت دے وچ آئے کھڑے سے۔ اے ہیں ٹائم اڄ مزے دی ویڈیو بݨݨ والی ہے، کیونکہ اڄ سویرے دا تقریباً ہݨ ٹائم ہوسی پیا، 7:45 تھیندے پن۔ تے ہیں ٹائم جیڑھا نا ابو ہوراں نے کم روزانہ وی فرسٹ ٹائم the, یعنی روٹین ہوندے کہ ساݙا گھاہ شاہ کپ تے مال ٹک سٹ تے ول اساں کم مزدوری تے ویندے ہیں۔ تے سویرے سویرے the time ہے پیا، تاں ہیں ٹائم اساں کہ روزانہ the routine جیڑھے اساں کر تے ویندے ہیں، تے اڄ دوست نال شیئر کروں بھئی اساں اے کیا مطلب سویرے سویرے کم کریندے ہیں۔ تے ہیں ٹائم اساں جیڑھا نا گھاہ کپݨ آئے ودے ہیں۔ تے اپݨے ہیں ٹائم گھاہ دے وچ کھڑے سے، تہاکوں شاید نظر آندا پیا ہووے بیک which, اے میݙا بھائی ہے پیا، او شاید نظر آندا پیا ہووے، او زمان بھائی ہن پئے، او کپیندے ٻیٹھن۔ تے میں وی اپݨی ݙاتری چا تے آیا کھڑاں، تاکہ میں جیڑھا نا گھاہ کپا گھناں جلدی جلدی، تے ولا ہی اساں جیڑھا نا کم تے ویسوں۔ تے ناظرین، تساں کوں پتہ ہوسی کہ جیڑھے جیڑھے مطلب کسان ہن پئے یا جٹ ہن پئے، انہاں دی محنت اوکھی ہے۔ لوک تاں آہدن بھئی یار، اے دودھ اتنا، یعنی کھیر، سرائیکی جینکوں آپاں کھیر آہدے ہیں، کھیر مہنگا کیوں تھی ڳئے، لیکن اوندی محنت وی ہے نا کہ صبح صبح سردی دے وچ، ہݨ ٻہوں سردی ہے پئی، تے ہوندے وچ اساں گھاہ کپݨ آئے کھڑے سے۔ تے محنت ہوندی ہے تے ولا اوندا کوئی پھل ملدا ہے۔ اگر دودھ مہنگا ہے پیا، اتنا محنت وی زیادہ تھی ڳئی۔ سردی دے وچ کون بندہ اٹھدے تے وقتی وقتی۔ تے ہݨ اساں گھاہ کپیندے پئے سے۔ اے بھائی میݙا جیڑھا نا، او ڈھیر سارا گھاہ کپی ودے۔ تے اساں تقریباً فرسٹ ٹائم جیڑھا نا، پنج چار بھریاں کپݨیاں ہوندیاں ہن اور ول اونکوں ٹک سٹ رلا تے ول ہی کم تے، ول تیاری کر تے کم تے چلے ویندے ہیں۔ تے او ناظرین، اڄ آپاں جیڑھا نا گھاہ کپیسوں تے تکے تکے کپ تے آپاں جیڑھا نا ٹک سٹ تے ول تیاری کر تے کم تے ونڄݨا ہے۔ اے ساݙی روزانہ the routine ہے پئی۔ ناظرین، ہݨ اساں ݙاتری چا گھدی ہیسے تے ہݨ کریندے ہیں شروع گھاہ کپݨ۔ تے ہیں ٹائم جیڑھا نا میں زمان بھائی دے نال ہیلپ کرویندا پیاں کہ تاکہ جلدی جلدی جیڑھا نا گھاہ کپ ٹک تے اساں کم تے تیاری کر تے کم تے ونڄ سڳوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیونکہ مسلمان دی جیڑھی ہے نا سب توں وݙی برکت والی چیز ہوندی ہے پئی کہ او بسم اللہ پڑھ تے جیڑھا کم شروع کریندے، اوندے وچ برکت ہوندی ہے پئی۔ تے او مطلب کم وی جلدی تھی ویندے۔ تے کٹ بھی چلو۔ کپے نہیں ہوئے، صحیح نظر۔ تے اے ناظرین، اساں جلدی جلدی، جلدی جلدی جیڑھا نا، میں تکھا کپݨ دی کوشش کرنا تاکہ اے آہدن سئیں سویرے سویرے کیا کرینے، اے پتہ ہے سردی کتنا پوندی پئی ہے، ہتھ بالکل ٹھر ڳئن تے سردی دی وجہ توں، لیکن اے روٹین ہے پیا سویرے سویرے گھاہ کپ تے ٹکݨا سٹݨا۔ اگر گھاہ کپ تے نہ سٹیسوں تاں ولا منجھیں کھیر کتھوں ݙیسن؟ تے ولا ہوندے تاں دیہاتی ماحول دا کم ایہو ہوندے پیا، سویرے سویرے گھاہ کپݨا، مال ڈھڳے کوں رلا تے سٹ تے ول ہی جیڑھا اساں او کم تے ویندے ہیں۔ تے جیڑھا نا زمان بھائی کپی ٻیٹھن، اے عجیب قسم دا کپی ٻیٹھے کہ اے بھی سائیڈ وی کھڑا ݙتی اس، اے والی سائیڈ وی کھڑا ݙتی اس۔ اور اتھوں جیڑھا نا ہک پاسے دی لائن جیڑھا نا او چائی ویندے، پلیاں وی بݨیندا ویندے تاکہ او جیڑھا نا ڳلے نہ۔ بھلا ایں مطلب اونکوں گولائی اچ کریندا پئے۔ بھلا کپ تے ایویں ٹک بݨیسی کہ او تک جیڑھا نا پتہ لڳ ویسی کہ بھئی ہݨ ساݙا گھاہ پورا تھی چکے۔ اے راہیا ہے پیا، اے وی گھاہ ماشاءاللہ تیار تھیا ہے۔ تے اے سوانجݨا ہے پیا، جیندا آپاں سرائیکی اچ ٻاٹا آہدے سے، ٻاٹا تیار تھیندے۔ تے پتہ نہیں ٻئے ٻئے لینگویج اچ تاں اینکوں جو کجھ وی آہدے، اینکوں گوشت اچ وی سٹیندے، ویسے وی تیار تھیندے۔ اور اے موسم دا میوہ ہے پیا، ٻہوں اچھا تیار تھیندے۔ اور اے اچھی لذت ہوندی ہے پئی، لوگ شوق نال کھاندے اینکوں، جیویں ساڳ کوں شوق نال کھاندے نا، اینکوں وی وݙا شوق نال کھاندن۔ تے آؤ آپاں ہݨ گھاہ کپینے۔ اتنا اساں جیڑھا نا او گھاہ کپ گھدے تے تھوڑا جیہا ٻیا کپݨے تاکہ جیڑھا نا او ساݙیاں ترے چار بھریاں بݨ ونڄن تے ول جیڑھا نا گھاہ پورا تھی ونڄے، اساں اینکوں چیسوں۔ اتنا اساں جیڑھا نا او گھاہ کپ گھدے تے تھوڑا جیہا ٻیا کپݨے تاکہ جیڑھا نا او ساݙیاں ترے چار بھریاں بݨ ونڄن تے ول جیڑھا نا گھاہ پورا تھی ونڄے، اساں اینکوں چیسوں۔ ناظرین، اساں ہݨ جیڑھا نا گھاہ دا کم ختم کر چکے، کیونکہ اے سارا اساں ہݨ کپ چکے، کپ گھدے سے تاکہ ہݨ اینکوں پا تے کٹھا کرینوں کہ اے کتنی بݨ ڳئے، پورا تھی ڳئے یا کینا، کٹھا کرینوں، پلی چا گھنے ہیں۔ بڑا لڳاتار ہے، اتھوں ٹائم تاں پورا تھا۔ جلدی جلدی جیڑھا۔ بس کر۔ اساں چا گھدے سے تے اے ہݨ اساں کٹھا کریندے ہیں۔ بس، بس، بس۔